مرچی نو ہمیں سسٹم ہمیشی بھائی، گران سک گران، مہنگائی ہستے۔ باقی رمضان جان سک وش۔ سک وش۔ ما وا ارادہ کت کہ ماما گو نظر آباد کاں شمارا چارا۔ اچھا، واہ، بڑا بیا ما تو۔ ابراہیم ہے نا تو؟ من نثار ابراہیم۔ نثار ابراہیم۔ ہاں، بالکل، نظر آباد بیا۔ بلے انشاءاللہ، انشاءاللہ۔ بس تے مہربانی کہ تو مارا چارگا ہے۔ باز باز مہربانی کہ شما چینل اڈ کتا گو مخلوقات کیسے شما نسٹے ڈنی ملک تمپا گندے، مردم گندے۔ ہر جاگہ ما تمپا و نظر آباد و ہر جاگہ شما گندے۔ دارے شما باز باز مہربانی ہے۔ منت وار۔ سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی ما اتکیں تمپے بازار سٹی ءَ، مردماں رمضان شریف بارا جست کنیں و مہنگائی بارا جست کنیں۔ چکراں بیں دکان پہ دکان، مردم پہ مردم، منی ہمراہداری بکنے گوں، بیا رونے۔ منا چونی رمضان شریف؟ رمضان ماشاءاللہ وشیں برابر۔ تو تکلیف مکلیف نہیں، تابان ہچ نہیں؟ ہچ، ہچ۔ چون سیٹھ کی رمضان شریف؟ رمضان شریف وشیں۔ مرد تابان نہیں؟ نہ، نہ، سردیں وشیں ہو۔ وشیں موسمی۔ وش گوزگا ہو۔ چالے ٹیٹے۔ تو روچگے؟ آؤ۔ چون گڑا رمضان شریف کہ تو کسانی بچکے؟ رمضان شریف ماشاءاللہ وشیں، وشیں ماہی۔ تابان نہیں؟ ہاں، تابان نہیں نا۔ انچو روچ گوستا تو ہچ تنیک شدیک نہ بوتگے۔ اناں۔ مزہ سرا گوزگائیں۔ گڑا پورے رمضان شریف پر روچک بے؟ انشاءاللہ ارادہ کتا۔ ہاں۔ چون رمضان شریف؟ رمضان شریف ماشاءاللہ وشیں رمضان۔ تابان مزہ نہیں؟ اے نہیں، صحیح ہے یار، میں صحیح نہیں، آج سب۔ اے صحیح نہیں، تو وشی گوزگائیں۔ پیسا تاب دوتا، تاب دو نہیں۔ موسم وشیں۔ موسم سرد ہے، ماشاءاللہ۔ شبیر چون رمضان شریف؟ رمضان شریف وشیں ماشاءاللہ، برابر ہے۔ چون رمضان شریف؟ شہر سک وشیں۔ وشیں رمضان شریف پی۔ او، سک، سک۔ تابان نہ مرد نہیں پریشان۔ تابان نہیں، تابان یہ واسطہ نہیں کہ آ چکرے ترون دیتا۔ ہاں۔ یہ چکر نو کم نارملی مارا کار نہ کھاں، ایسا واللہ شکر ہے۔ چون رمضان شریف بولا؟ بالکل برابر ہے۔ رمضان شریف بالکل وشیں رمضان شریف ہے۔ یہ وشیں رمضان شریف پی مردم ہچ تابان نہیں۔ ہچ تابان نہیں، ہچ تکلیف نہیں، ہچ تکلیف نہیں۔ ادا صرف مارا یہ گورنمنٹ ملازم ہچ کنگا نہ میں واسطہ۔ چون رمضان شریف؟ رمضان شریف ہمیش کہ یہ رمضان شریف کوچگو نے۔ او۔ سرداؤں گرانے، یہ سردانو 250 کلدار دیا گائیں۔ اچھا، مہنگائی ہے۔ مہنگائی ہے۔ تو ہمیں زورے؟ مہنگائی ہے، وجہ چہ ما سامان ہچ نیار گئے، ما چو نشتگیں۔ چون رمضان شریف؟ رمضان شریف سک وشیں۔ وشیں رمضان شریف ہی، ہاں۔ وشیں ماہ، ماہ برکتیں ماہ، بلے ماہ توکا بایدیں مہنگائی چیزی وڑے مہنگائی ہست؟ آؤ، مہنگائی سک باز ہے۔ چون یہ رمضان شریف؟ شکر الحمدللہ۔ وشیں رمضان شریف، اللہ تعالی مارا داتا۔ وشیں، الحمدللہ، سردیں۔ وشیں، اناں تابان نہیں، اناں۔ باز مردم معدہ خراب ہیں۔ رمضان شریف جستا، رمضان شریف چونی؟ رمضان شریف یار وشیں بلے مہنگائی ہیں۔ نہ، رمضان شریف جند وش برابر ہیں۔ برابر ہیں۔ وشی گوزگائیں۔ وشی برابر، وشی رہو۔ گڑا چونی؟ رمضان شریف باز وشیں، سارتیں، برحال گرانی باز ہیں۔ بس گرانی آدی ہستی۔ گرانی آدی ہستی۔ رمضان شریف جند برابر ہیں۔ رمضان شریف برابر ہیں۔ تو رمضان شریف؟ رمضان شریف وشیں ماشاءاللہ شر ہیں۔ برابر ہیں۔ برابر ہیں۔ روچ وش گوزگائیں۔ بلے روچ وش گوزگائیں۔ چون استاد رمضان شریف؟ رمضان ہمیشہ ٹک ٹک گوزگائیں۔ ٹک ٹک گوزگائیں، وش گوزگائیں۔ وش، بلے تو روچگے؟ ما مچی دپ چا۔ اچھا، مچی دپ چا پیسر روچگ بوتگے۔ او۔ آ گنڈو چونے رمضان شریف؟ رمضان شریف برابر وش گوزگائیں ماشاءاللہ۔ روچگے؟ او۔ ماشاءاللہ روچگے۔ او۔ تنیک شدیک نبے۔ اناں۔ چونے رمضان شریف؟ رمضان شریف الحمدللہ وش برابر ہیں۔ وش گوزگائیں۔ وش گوزگائیں۔ ہچ تنگ و تابان نہ، نہ تنیک کے، نہ شدیک کے۔ ماشاءاللہ برابر ہے۔ رمضان ہمیشہ انگا یہ رمضان موسم انچو وش دگہ ماہی پری بی بی گو۔ ات تو دگہ ماہی پری بی۔ دگہ ماہی پری بی بی گو۔ یہ واجہ گوشی کہ کوٹگ سیرے 200 کلدار۔ ہاں۔ اینو کوٹگ منی گوشی واسطہ مارا سیٹ اسے آ گوشی من 200 کوٹگ نزوری نہ، میں مزدوری اتکا 200 کلدار۔ یعنی تے سیٹ نزوری۔ چون رمضان شریف؟ ہاں برابر ہے، چلا گئے۔ روچگے؟ ہاں؟ مولا چونی رمضان شریف؟ رمضان شریف بھائی سک وش، الحمدللہ، چو وشیں کہ چل واچ وشیں۔ تو نو من سودا تو نہ ہے، ترا یقین بار کہ ما دا بوجیں، ما آپی جند نہ وریں۔ انچو وشیں۔ آ، انچو وشیں، انچو سک وشیں سر۔ گڑا رمضان شریف؟ رمضان شریف سر زبردست ہے، وشیں ماشاءاللہ۔ وشیں رمضان ہے۔ اور روچگ بھی شر گوزگا ہاں۔ ہاں۔ جی ہو۔ یعنی کہ تنیک شدیک کس اے چے، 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 اللہ شکر ہے، اللہ شکر ہے۔ وشیں روچاں۔ بالکل سر۔ پورا زمستان، پورا زمستان ماشاءاللہ، اے وڑے روچو کا اسا نہ ملنے ہو، کسی نصیب نہ بی۔ اچھا۔ اے مارچ توکا۔ گڑا مہنگائی چونی رمضان شریف ءَ؟ مہنگائی ہر سال است ہیں، تنہا اے سال نہیں۔ اناں گوستگیں رمضان ءَ مہنگائی گیشتر بوت، انوگیں ماہ؟ اے رند گیشتر ہیں۔ اچھا، سال پہ سال گیشتر بوانی۔ چون گڑا مہنگائی؟ مہنگائی زیادہ ہیں۔ مجبور ہیں مردم۔ گوستگیں رمضان مہنگائی گیشتر بوت، انوگیں منا؟ انوگیں من کلا گیشتر ہیں۔ انوگیں گیشتری؟ او، کہ کٹک کلوے چچکیں 120 ہیں۔ 120۔ پیسر 80 بوتا۔ پیسر 80 بوتا۔ او۔ گڑا غریب مردم زورت تو کائیں ہرچی کہ گرانی۔ زورت تو نہ کن، کیلو کیلو زوری کا مچو دپے ببوجی مردم۔ اچھا، گزارا کن۔ گزارا کن، او۔ مہنگائی چونی تمپا؟ مہنگائی ہست، مہنگائی سال ماس گیشتر کم کہ۔ اچھا، گوستگیں سال رمضان، انوگیں سال رمضان تو کہ مہنگائی پرک اتکا باز کم؟ تقریباً باز پرک نہ اتکا، بلے یا سامان سر 200 کدا 300 کا پرک اتکا۔ تو روچگے؟ ما مرچی روچگ نہ، بلے بوتگاں زی روچگ بوتگاں چکے۔ تامان نہ، پریشان نہ، وشی گوزگائیں۔ اے نہ، نہ، موسم وشی، وشی ماشاءاللہ۔ چوکے موسم وشی اور بوتا۔ سک وشی موسم ہے، مئے علاقے چونی گرمی بلے وشی تو بغیر اورے وجہ چی۔ اے گران نیادی چونی؟ گران نیادی ہمارا انچو کتا سرین پروش کتا۔ وجہ گپشی جوڑا گودے اڑے 1500 کلدار کرایہ۔ کرایہ گودے 1500 کلدار وجہ جوڑے کرایہ۔ جوڑے گوتا 800 زورتا، احمد گواہیں ما 800 جوڑے گودے جن زورتا۔ زورتا، 1500 کرایہ۔ آو، 1500 کلدار کرایہ وجہ ایدا ای ملک کی۔ تو زورے گران، چمیش گران دیا؟ گران آ کہ آو، ینو ایش اے کارٹون وجہ پیدا کن 2800 اشیں۔ چیاں؟ سردا۔ سردا۔ اے سردا 2800 ما زورتا وات شی ما یعنی تو زورے گران، چمیشکا تو مجبور پہ دیا گران۔ ما مجبور ہیں کہ گران مردم زورا۔ مردم مجبور ہیں۔ سک باز ہرچی گران یا کہ کم ہے؟ سک، سک گران ہے، سک گران ہے۔ نہ گوشت نیمگ روگ بی، ہاں۔ نہ تئی اللہ تعالی نگوہ ماہی نیمگ روگ بی، نہ تئی فروٹ نیمگ روگ بی۔ بس ہما شکر اللہ گزارا بوگا۔ گزارا بوگا ہی۔ ہاں، تو۔ یعنی مہنگائی چونی گڑا؟ مہنگائی وہ برابر ہیں۔ مہنگائی برابر ہیں، یا برے دستا کسگا پرے پدا رندا گریوگا بس نہ کنے۔ یعنی کہ مہنگائی چونی؟ مہنگائی جستا مکان۔ سک گران ہے۔ سک گران ہے۔ انو انگتا اللہ شکر ہے کہ گوبر دے گو دشتے کمو کٹا گو ٹماٹر پیدا کمو سستا تے۔ اچھا، گوبر دے، ہاں۔ پیماز ہم پیدا کا گوبر دے اس کو کا؟ پیماز من جست نکتا، بلے ٹماٹر مرچی کیلو 80 ہے۔ 80 ہے، ہاں، گوبر دے۔ ہاں، گوبر دے۔ گوبر دے نہیں، پدا ما 200۔ 200، 200 کے، 200، 250۔ مہنگائی ءَ جتا ہمیشہ دکان والے نی کرا برو، کلو یہ کٹگانی ایشی میں کلو حساب نہ دیے، صحیح انچے غریب ہاں، بلکہ نگا نا کلو حساب نہ دیا؟ آو، ایشی ما پورے کٹگ دیے۔ اچھا۔ ما چکی نہ جنے۔ یار غریب مردم 500، 600 روپیہ کاری، کار روزگار والا۔ گڑا گرانیادی ہستی، مہنگائی؟ سک مہنگائی ہے، کٹگے سیری 200 کلدار۔ آو، ہرچی گرانی۔ ہرچی۔ بس موسم وش بلے گران ہے ہرچی۔ موسم ہو، ای رمضان وش ماشاءاللہ۔ گران پروشی چونی؟ گران پروشی ءَ کجے جنین گرگ نبی، گران پروشی ءَ چی مردم لاب در نی او، باز مردم دبوجا سہور نے، سہور ءَ دبوج نے۔ اچھی گرانی؟ انچی گرانی، ہر چیز نوتی دیم بٹیں کتا۔ ہچ چیز زورگ نبی، غریب مردم یا روچے نشت نکن نوی مہنگائی ءَ۔ یا روچے باز ہے نوی مہنگائی ءَ۔ مردمان نزان چون بکئی مہنگائی، انچو گار ایرے۔ نور کا کوٹا؟ کوٹگے سیری گوشی 100 کلدار، ما دا سجیں روچا کارا ہیں، مئے دیہاڑی اتکا 200 کلدار ہیں۔ نو ما چتو کوٹا ہر یکی کہ مہنگائی، مہنگائی بابا، واقعی ہستیں غریبے واسطہ۔ امیر بوا ما چی وری مارا شریع سر دابو جا سکا نہیں۔ گڑا گرانیادی چونے رمضان توکا؟ گرانیادی برابر چلا رہا ہے، خوب بھی روچ نہ روچ ہے۔ گرانیادی چونے؟ گرانیادی برابر ہے۔ ہر چیز گران ہے، ہر چیز گران ہے، کٹگ نے۔ ہر چیز گران ہے رمضان۔ ہاں، ہر چیز۔ زورگ نبی۔ زورگ نبی ہے۔ یہ گرانیادی چونی رمضان شریف؟ بس ہمیشہ کم کی پریشان کردن مردم۔ سک پریشان کم من سک سک بے اندازہ، بے اندازہ گران پروشی ہیں، بے اندازہ۔ انوگی سوداگر پہ دگہ وڑے نا۔ یہ کٹگا انچو تو ٹونگی جا، ٹونگی نہ جا، اگر سبزی ہر چیز تو زورے بزو نزور تر محنت نہیں برو وا۔ اچھا، تو ڈائریکٹ گوشاں۔ بالکل کلیئر تر گوشاں، تو اے چینگو آنگو نہ کنا وا، تو شن ترا ریا ہوں گٹ نہ با۔ دارے بزورے، بزور نزور چیک کی بس برو۔ مردم مجبوری زوران تکے نو منگو من نزانی والا شما دکان والا اگاں خراب ہے یا کہ ما گرا خراب ہے، ما گرا کو پیسہ نہیں گرا کہ شما دکان والا تو نوکی نے۔ ہاں، ہاں۔ خوشی بھائی ہمیشہ ما نزان چطوری باقی ہمیشہ رے ہمیں سسٹم ہمیں وڑا ہے۔ مہنگائی چونی؟ مہنگائی سر زبردست ہے۔ زبردست ہے کہ شر ہے؟ انا۔ ہاں۔ مہنگائی سک سک مہنگائی اور دومی ہمیشہ کہ مخلوقات سرینی پروشتا مہنگائی ہے۔ اچھا، سرینی پروشتا تو جی ہاں۔ زبردست ہے۔ زبردست چے کہ بزاں گران ہے۔ ہر چیز گران ہے۔ ہر چیز گران، ہر چیز۔ یک آلوے یا سیر پیما سر 250 لگتا، ہاں، غریب مردم کو چلائیں تو کا۔ اللہ یک نظام قائم کو تا آئی والا جین دو چلائیں کا۔ اللہ جان۔ مخلوقات نیم بچ شوتا بھائی۔ دستا شوتا مخلوقات۔ جی ہو۔ مہنگائی چونی؟ ہاں؟ مہنگائی۔ مہنگائی کم ہستیں، بلے شین کہ گزارا بھی۔ گزارا بھی ہے، اللہ شکر ہے۔ مہنگائی ادا تو زانے روچ پر روچ آنچو زبردست۔ ما 70 کلدارا، 70 60 کوٹک زرتگا رمضان پیسر۔ ہاں۔ ای منی دیم و ای گد والا دکانا باقاعدہ کوٹک والا گوشی کہ باندا رمضان، پونشی رمضانی۔ ہاں۔ گڑا کوٹک پدا 70 بی آئے نا، گوشی 70 بی۔ گڑا قدرتا اتفاقا ما ہمودا گوں کپتاں گوں رمضان ہوں۔ بشے وہ کوٹک چنچو کہ 120 ایں۔ ایشی کو مان ترا نہ گوشتا کہ تو رمضان تو گوشتا ما ہما ریٹ دینی۔ ایشی آو چوشیں پلانے۔ یعنی 50 کلدار بڑھائیں۔ 50 کلدار بڑھائیں تگا۔ اے ملکا مردم واجہ ای چی بکا؟ کوٹک واجہ ادا چہ میں دشتا ڈی بلوچ، اے ڈیما چی در کے۔ 100 کلدار کیلوے۔ 100 کلدار کیلوے۔ 100 کلدار کیلوے واجہ ورگ نبی، چیز ورگ نبی، چیز زی بزاں حد گوستہ ورگ ہے۔ بس غریب بیچارہ۔ غریب بیچارہ تے بارے دلی پدا پر بی ہوا۔ ہاں، اے وڑ بلے، اے وڑے مہنگائی۔ رمضان شریف جند چون ہے وہ؟ رمضان شریف وا الحمدللہ برابر ہے، دیگہ تون و تاپ و دیگہ نی۔ بس گرانی آدیا جتا۔ گران پروشی سک جتا۔ نو یہ گران پروشی ادا باید ہیں، ہما گورنمنٹ وڑ پیمی بکن۔ ہما جاگہ کہ چیز دراہگا ہیں، ہما جاگہ باید ہیں، ہما نرخ بندی بکن۔ آ کہ میں کرا دے کہ ما نرخ بندی ادا نو تو نرخ چتو بندے؟ نرخ تو بندے، ہما بنیاد ہے کہ ہمودا چیز دراہگا ہیں تو نرخ بند۔ یہ ٹماٹر نو ما ایران ٹماٹر ما زورگا ہیں، 110، 100 ایشین گوبر دے نیاگا ہیں۔ گوبر دے کہ اچانک کہ ما مزور ہیں، ما پدا پش کپیں۔ صبح سرا اچانک کہ یا روچی کہ دگہ دو روچ نہیں ہے۔ نو ای ایشی کہ آ ما یک روچی لوٹائنے، ما دگہ سے چار روچا نہ لوٹائنے، آ نی میں ڈیلی کاروبار ہے۔ نو ہمیں وجہ سے ما دلا پر کت نہ کریں۔ اچھا، دلا پر کت نہ کریں۔ پر کت نہ کریں۔ گوبر دگہ وجہ سے ما دلا پر کت نہ کریں۔ بجلی نے، چیز نے، ورنہ واپسا گرما انو بجلی انو روکا روکا ما واپسا کے ٹائم بھی 2 بج بھی بجلی گار۔ بلے انو وش موسم جن۔ ہاں، موسم وش۔ بس مہنگائی جتا۔ مہنگائی جتا ما۔ است کہ رمضان، انو رمضان مہنگائی تو باز مچی اتکا پار۔ باز، باز پرکیں، او مہنگائی، او روچ سرا ہیں۔ روچ سرا ہرچی گران ہیں۔ ہاں، گڑا غریب مرد چون کاں؟ غریب مرد چون بکاں، ہچ کت نہ کاں۔ بس دست اللہ بچینا کہ بگوازین روچا۔ شکر ہیں، سوائے دعا ہا چی دگہ ہچ نہیں۔ دگہ حالا و صحیح ہے، زی ہڑتال بوتا ادا۔ مرغ 1200 کلو ہے۔ آؤ، کلو 1200۔ یعنی کہ گران نیادی آس۔ گران نیادی آس۔ سک باز ہیں۔ آؤ۔ بس رمضان شریف جن برابر ہیں۔ رمضان شریف برابر ہیں، شکر اللہ تو صحیح گزر۔ لیکن رمضان شریف جن وشی بس ہرچی گران ہیں۔ وشی۔ گوشت کلو ہے، 1000 کپتا بایدے بکننتے 800۔ صحیح ہے؟ آؤ۔ باقی چماٹا کلو اگا صدے، 70، 80 بکنا۔ انچے غریبے تو بپوچ جی۔ بل غریبے دست رد گرانی۔ آؤ۔ دوری۔ انوگی رمضان باز مہنگائی اتکا۔ اچھا۔ انوگی رمضان نہ کوٹگی زورگ بی، نہ شیری زورگ بی، نہ نائی زورگ بی۔ ہچ زورگ نہ بی۔ ہچ زورگ نہ بی۔ ٹماٹر۔ نہ ٹماٹر زورگ بی۔ آؤ۔ ٹماٹر کلو کے 300، 400، 800، غریبی مردم کجا؟ دیہاڑی وہ اتکا 400 کلدارے۔ آؤ۔ غریب مردم چے بکن؟ ترا معلوم ہے، زیشی صدیقی مان داتا دابوجی تو کمو کیمرہ تر رہے، شومے نیمگا۔ تئی وہ 200 دن تو اشی دادی دے۔ آؤ، من نیم کو تا سادہ ما۔ اچھا۔ سادہ یا ما ملک ہیں، آؤ۔ آؤ، بس ہرچی گران ہیں۔ ہرچی گران ہیں، سک گران ہیں، بے اندازہ گران ہیں بھائی۔ آؤ، آؤ۔ آؤ، سک گران ہیں۔ باقی گورنمنٹ گپا گوش نہ دارا۔ گورنمنٹ گپا گوش نہ دارا کہ زی دکان بند بوتگا، میں تمپے سبزی والا درو بند، میں با نہ کنے۔ کہ ما نہ پجی۔ سرکار نرخ نہ، سرکار نرخ ما نہ پجی۔ اچھا۔ بند کو تو اندرو۔ جی۔ اس کے رمضان، انو کے رمضان تو کا پرک اس گرانی تو کا باز۔ سک باز است، سک باز۔ انو یہ چکر آوا مطلب شاں، انچو گرانے، انچو گرانے، یہ چکر گودوں سک گرانے۔ اے واسطہ واجہ ہچ کنگا، مرغ کیلوے واجہ 1200 کلدار۔ او، 1200۔ رمضان شریف آو دا۔ پیسر 1000 بوتا، پیسر 1000 بوتا۔ پیسر 1000 بوتا، نو رمضان شریف 1200 کلدار بشی۔ زی واجہ گورنمنٹ اتکا، 800 بکنے، گوشی گڑا ما شمے کرا لاپ ورگائیں۔ ما شمے کرا۔ نرکا نہ من نگا۔ نہ من نگا بھائی، سرکار کا ما نزان چونی، سرکار کے پشتا پکا، ہرچی کا پتا آہانی دل۔ نی میں مال مت سیمنٹ جنک ما روے دکانا۔ ہاں۔ دکان والا روچ چہ کمائے کنے؟ روچ شکر اللہ 500، 600، 700، 800۔ اے او کٹگی نہ با۔ ما ہمیں خبر ہے، مہنگائی ہے تو ما گوشگا مہنگائی نا۔ جتا۔ صحیح ہے۔ ہاں، کرایہ چنچو کرے گڑا؟ کرایہ ما انو گرگائیں 1200۔ 1200، بجلی نہیں، جنریٹر سرا۔ بجلی نہیں، انو ما گوشتا کمو انگا ما بڑائیں نہیں۔ بلے کمو بجلی تشک شتر بوتاں۔ ہاں۔ نو ما پدا ترا داشت ہما حسابا۔ ہما حسابا۔ ہاں۔ رمضان علی پہ کم کنا۔ پدا نو کم یگی شے کرنا جتا۔ ہاں۔ آؤ۔ چارے گڑا۔ آؤ، وش قربانا۔ نہ، صرف جند وش بس گرانی ہے۔ رمضان ایشانی واسطہ وش ہے کہ یہ دپ چی مردم میں واسطہ گران۔ مہربانی۔ واجہ شما دیست کہ ما تمپے بازار چکرتی، مردمان جست کو رمضان شریف بارہ و مہنگائی بارہ۔ مردماں چی جواب مارا دا، شما پورے ویڈیو بچاریت۔ و ہمے وڑا مئے ہمراہداری بکنے، مئے چینل ءَ بچارے، لائک بکنے، سبسکرائب بکنے، کمنٹس بھی دیے۔ شما کمنٹسانی ما جواب آؤں دی انشاءاللہ۔ و ہر ٹیما توجیل ہمراہداری بکنے، توجیل شما ہمراہداری کن۔ شما لک لک منت واراں۔